زمانے دا عجب آوے زمانے جا سبھی اتوار مٹ جی ویا وڈا پوتار مٹ جی ویا وڈا سردار مٹ جی ویا اخلاق وہ الفت وہ تہذیب کانے کا غریبن میں انیا کچھ آوے پر سردار مٹ جی ویا پراون تے بھلا کہڑیوں میار تال بھل مولا او نڈ پن جائے ساتھی نیٹ کارا وار مٹ جی ویا تو خاص سماش کیا ہے جناب عبد الرحمن خان سنتے پیار واری گال مٹا چھو نہ تو منی ایک کن کا بدھی بے کا کٹھی جو چھڈ او ایک کن کا بدھی بے کا کٹھی جو چھڈ پیار واری گال مٹا چھو نہ تو منی پیار واری گال مٹا چھو نہ تو منی ایک کن کا بدھی بے کا کٹھی جو چھڈ او ایک کن کا بدھی بے کا کٹھی جو چھڈ نواب شاہ خان محمد عمر چھٹو ماما امن چھٹو عبدالعزیز چھٹو امتیاز علی میمن شیر محمد جلالانی عبدالعطیف جلالانی خاص سماج کے آئے محمد عمر عبد الجبار عبد العزیز محمد اسماعیل محمد حسن کیرو شمیر کیرو ممتاز کیرو پرماش کیا نظر بند مقصی عبد الشکور محمد گرس سٹو موت سچو عشق تیو جی بھی تو سزا
इहो कई इकरार प्रिंस म्यूजिक सेंटर का फहीम कुरैशी ऐं कादिर कुरैशी खास बात करे आए ऐं इम्तियाज अली मेमन ऐं पप्पा मेमन जी खास समाज بدو ایہو کئی اقرار تنا تو نہ پان جس تو سا تندس نہ تو کے دار اوہ تول پار ایک کئی دلبر دریا پار جے دے نال اسا جڑا عشق سیا سوت عشق تنو ہا خالی ظلم کی تو ساڈے نال ہمیشہ اے جے دی عزت عالی ओ हिक तन का कुझ देखा कटी तो छॾी